اٹھی ونڄ بے وقوف عورت، سویرے دا میکوں روٹی کرݨی تے میں بکھ لوں مرداں۔ بھڄ ونڄ توں، دور تھی ونڄ میݙے اکھیں توں۔ کم کریندا نہیں میں، ترے ٹائم تک روٹی ہووے، کائنی روٹی، نکل ونڄ۔ ٹھہر میں تیکوں ݙسیناں۔ یہ ماراں میں، چپ کر بھائی۔ ہک تاں روٹی نہیں ݙیندی ولا۔ چپ۔ کھڑ میں تیرا کم کرویندی ہاں، میں اپݨے بھیا نوں فون کریندی ہاں۔ توں چینو کال مریندی مار، میں ٻیٹھا ہاں۔ ہاں، میں کریندی ہاں کال بھیا۔ ہاں، توں مار، مار۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا کتھاں ہو؟ میں گھر ہاں۔ بھیا جلدی آؤ، میکوں ماریسی۔ کون ماریسی؟ مٹھا۔ بندہ پیندا کم کرنا۔ جی ہاں، جلدی آؤ۔ مستیا ودے۔ کروا کے تیرا کم، آندا پئے میرا بھیا۔ آوݨ ݙے توں، آوݨ ݙے۔ ہاں، آندا پئے۔ او میں ݙیکھ گھنساں۔ توں تاں مار، آوݨ ݙے۔ آوے، آوے۔ آندا پئے، تیرا کم کریندے۔ ہاں، ہاں، ٻیٹھا میں۔ ہاں۔ آ ڳئے بھیا، السلام علیکم بھیا۔ وعلیکم السلام۔ کیوں جھیڑا کیتے پئے؟ ہنہیں کوں پچھو۔ میکوں روٹی نہیں تھی ݙتا۔ روٹی کیوں نہیں ݙتا؟ کوئی کم کریندا نہیں، بڑی کم تے ویندا نہیں، ایکوں کوئی نہ روٹی ݙیوں۔ کماوسی کون؟ اے میری مجبوری ہے، میں کما نہیں سڳدا۔ تے توں ملا ٻالیں کوں ݙیسیں؟ روٹی کوں نہیں پکایا، جیڑھے میری پئی او چاہیے۔ روٹی ہوتی ہے۔ کیوں کٹی پئی میکوں؟ توں کیوں کٹی؟ کم ہوسن تاں میں ویساں کتھے؟ بھیا، ایکوں سویرے کم تے لاؤ کتھے تساں؟ اے تیرے منہ کنے میں ایکوں کم تے لیندا پیاں، ٹھیک ہے؟ کل کوں آ ونڄیں میری دکان تے۔ چلو ٹھیک ہے۔ تیکوں میں کم تے لیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اے جھیڑا ولا کیتا، اے میں پکڑیساں اتھوں نرگٹ کنے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے ولا ایکوں ہتھ نہ لاویں۔ چلو ٹھیک۔ اڄ میں وارننگ ݙتی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھیا۔ ٹھیک ہے بھیا۔ ہݨ چنڳا تھئے نا، لڳے نہیں ہݨ۔ آہدی جو کم تے ونڄ، کم تے ونڄ۔ کل توں کم تے میں ویساں۔ ہاں، ونڄیں۔ نہ ویسیں نا، ولا تیرا بھیا ایہو حال کریسی۔ ولا کال نہ مار لے۔ ہاں، نہیں، جݙاں اے کم کریسی، ولا کال مریسی۔ ہر ویلے اٹھی تے میکوں کٹݨ پئے ویندی۔ کپڑے کتھاں پن میرے کم؟ ٹائیفن ماری پئے ونڄ چا گھن۔ یار، تیکوں میں کل فون مار تے آکھیا نا، میں ہک بندے کوں کم تے لاوݨا ہے۔ جی ہاں۔ او آندا پئے، تے اونکوں کم تے لوایا ہے۔ کیا کم ہے؟ ایہو سامان ہے، گملے۔ اچھا۔ انہیں گوڈے رکھݨے والا۔ پر او صحیح تے رکھݨے۔ اچھا، صحیح ہو۔ او آ ڳئے، آ ڳئے، او آ ڳئے۔ ٹھیک ہے، آپ نے بڑا۔ ہاں، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، الحمدللہ۔ کم دا کیا ہے؟ کم دا میں آکھ ݙتے نہیں، چلو۔ تو کم تے لیندے۔ ٹھیک۔ تے میں ہݨ ذرا کم کراں۔ چلو، ٹھیک ہے، ٹھیک۔ مہربانی تہاݙی۔ جی سائیں، کیا کم کرݨا ہے؟ اے جیڑھے گملے ݙیہدے پیو۔ جی، جی، ہاں۔ انہیں چا تے پروں سائیڈ تے نہ رکھ۔ چلو، ٹھیک۔ ٹھیک۔ شروع کروں؟ جی، شروع کر۔ میں ولا ول آوساں۔ چلو ٹھیک ہے، تساں ونڄو۔ اللہ حافظ۔ باقی ݙو بچے پن، سارا کم تھی ڳئے۔ اتھاں ہی رکھے نا انہیں۔ کم تھی ڳئے سائیں؟ جی، کم تھی ڳئے تہاݙا۔ اے تہاݙی ݙیہاڑی۔ بڑی مہربانی سائیں۔ ٹھیک ہے۔ مار مار۔ شکر ہے کم لڳ پئے، پیسے مل پئن، اڄ تے روٹی وی کھاسوں۔ ہاں، اتھاں وی کائنی ٻیٹھی۔ ہاں، او اتھاں ٻیٹھی ہوسی اپݨے پلاٹ اچ۔ ٹھیک۔ شکر ہے کم تے لڳ ڳئے، بھیا جان دی مہربانی ہے۔ ہݨ مصیبت آوݨ والی ہوسی، ٹائم تھی ڳئے۔ حق حلال دی کمائی۔ ہاں مرے، 1000 ہی زندگی اچ کمائی، او وی میرے بھرا دی مہربانی ہے۔ روٹی چا آ، کم تے میں لڳ ڳیا۔ ہݨ چاندی آں روٹی، ویندی پیاں۔ ہاں۔ آ ویدا، اڄ کل کتھاں ہوندیں، کیویں حال ہے نا؟ یار، او غفار کوں ڄاݨدا نہیں، او میں کم تے پھسائی پئے، تیکوں پتہ بدمعاش ہے او۔ خیر، کیا تھی ڳئی؟ بدمعاش ہے، ݙو دفعہ کٹ ڳیا واں۔ توں ݙو دفعہ کٹ ڳئیں؟ ہاں، صرف ایویں ہونڈا چکی تے پھوت بݨی ودے، کوئی بدمعاش کائنی۔ بدمعاش کائنی؟ ایویں کٹ چھوڑے وی شریف، ایویں غریبیں آلی کار ڳئے پئے چپ کیتی۔ اچھا۔ اڄݨ تاݨی کھنو کینچی کیتی ہوندے اڳوں ودا رہنا۔ چلو اڄ میں پچھدا، آوے میرے گھر۔ ہاں، آوے۔ ٹھیک ہے۔ گھل ڳئے۔ تریجھا ݙیہاڑ میں گھر ستا پیا، کوئی کم شم تے کائنی ڳیا، میکوں کہیں اف نہیں کیتی۔ میرا ڳالھ کرݨ ڳاٹا کپی چئی ویساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، میں سری کپی چئی ویساں ہݨ۔ ہاں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، میں آتا۔ میں دا کم کرݨا ہے نا اڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وڄا سٹی۔ وڄے نا مانے۔ ہاں، اڄ تیری میں خدمت چ ٻیٹھا چاچا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اٹھتے ہیں۔ ہاں، میرے بھرا کوں ہتھ کیویں لایا؟ تیری جرات پئی ہے؟ اڄ میں انہیں کٹھے نہیں پیا، نہیں لانے میں تیرے کٹھے۔ بھائی جی، بھائی جی۔